اواجه اخطر مخلوق في ماينكرافت، راح اواجه اشر مخلوق في ماينكرافت، راح اواجه ال Wither boss. يلا نرسبنا، بسم الله الرحمن الرحيم. يلا يلا، بسم الله الرحمن الرحيم وبك نستعين. فلنذبح أشر مخلوق في ماينكرافت اللي قاعد يلاحقني. انفجر. يا ايش قاعد تسوي الحين؟ okay، هسه بدأ يتحرك. السلام عليكم، ايش بيك ابوي؟ انا survivor. اوه، بدأ يهاجم. okay، بدأ يهاجم. يلا يا اهلي، وين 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 وين؟ اما بس فزت عليه. اصلحي هو بكرة من جديد من سلسلة ماينكرافت، mod يعجبكم، mod أسلحة و mod، طبعا كل mod هذا يعني ما له علاقة بال mod اللي بعده. صراحة مودات رهيبة كذا، boom، الله عليك، تلعب server انت وخويك، تضحك عليه وتقول شوف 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 خويك، شوف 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 هيك، شوف كيف قتله، شوف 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 وكذا، بوم، الله يرحمه. وطبعا راح اقول رابط المودين تحت في ال description اللي يبي ينزل. okay، خلاص خلاص، شفتوا قدامكم ذبحت ال Wither boss كم ضربة. لا تقول انا مفتح الوحوش، ايوه مفتح الوحوش، هذا اللي قاعد يضربني، فهو mod خطر جدا لما ال Wither boss يكون خارق هنا، يكون اكبر من خارق. فدحين بنروح اركب لكم ال mod، يعني مو اركب لكم، اشوفكم كيف تركبوه، نرجع لكم. يلا بسم الله. okay بعد طبعا دوس على المفك هذا، تدوس mod، طبعا حيكون الرابط بس مو هاي mod حيوانات اسف ما ينفع. هذول mod بنذر الجيم ما ادري شو هسه تروح تستعملوها. دوس زيد، دوس على الزائد، دوس اول وحدة، دور على كلمة download ثالث وحدة، بس انا بالنسبة لي ثالث وحدة. تلقالك عندك مودات، طبعا انت مركبها كلها، مثلا mod Grand GTA من قناة بنذر جيمر، تضغط عليه عشان ينتظروا تثبت. okay، طبعا لا تدوس هاي، بس هاي حيخرب ال mod. طبعا ما انسى، بس يجي طوخت عليها وبعدين ابتدي واركب mod Wither boss. طبعا الاثنين نفس الشي، بس إلها كل واحد إلها texture pack. تطلع برا الهاية، تضغط على ال texture pack، على ال texture pack حطلع لك هذول texture pack، Wither texture pack Wither boss. صراحة مسحن كيف تضغط هنا وندور على كلمة download download download، هي download. دور لك على texture pack، وين وين وين؟ block، لا، texture pack GTA. عم لا يطلع لك راس الزومبي، ترى اذا ما سويت الهاي حيطلع لك راس الزومبي، ترى معلومة. تدور لك كمان على texture pack، texture pack 2، لا، texture pack Wither boss. بعدين تدخل، okay، طلعت برا عشان نستدلكم. دوس على الهاي ما تطلع برا، طلع لك برا block launcher ورجع دخلك على، معناها مسجل في texture باكين. ف ورا ما تطلع دحين بقول الفيديو واجعلكم بين ما يدخل لانه كثير كثير. okay، رجعنا لكم. طبعا كذا صنع بال crafting، كذا صنع بالضبط. طبعا هسه حنرجع قاعد لك عن هذا من نروح افجر الدنيا، وانا كمان اسمي هذا سلاح الذهبي عشان في يعني قوة الضرب ويعطيك damage. فورا ما تصنع حيطلع لك راس skeleton، راس Wither skeleton هذاك الاسود، بس ما دام انت مركب ال mod مال الاسلحة حيطلع لك زي كذا كذا سلاح. فدحين ما راح اسمه، راح اروح لل survival وحارجع لكم. okay، نسيت اقول لكم ما هو اهم شيء، انه راح يكون الرابط، راح تدخلون الرابط، راح ادخلكم على الفيديو هذا، الفيديو ذاك الفيديو حيطلع لك فيديو، حيطلع لك، انزل جوا، حيطلع لك رابط ال mod ورابط ال texture pack، راح تركبهم. طبعا انت راح تدخل على رابط ال mod اسلحة، شوية انتظر. okay، يلا، 1 2 3 اكشن. اوه، يلا هسه بدأ. شوف شوف، يا كلب، يلا امشي امشي امشي. شوف شوف كيف انا كريستيانو، هي عادي يا واد. قتلته يا حبيبي. صح كان قوة زيادة عن اللزوم، كان المفروض اجيب الهاية، فمو مهم. طبعا هذا هو ال crafting مالته. حتخلونا على الفيديو. طبعا ورا الفيديو حتنزل جوا، حتنزل لك ال texture pack وال mod، فانا صراحة ما باي برنامج سووه، فبس اللقاء. حياتي.